جی ناظرین، السلام علیکم۔ امید کریندے ہیں تمام دوست احباب خیریت نال ہوسو۔ جیویں کہ تساں ڄاݨدے وے کہ ساݙی تحصیل تونسہ شریف دے وچ سب توں زیادہ اساں جیڑھی جگہ تے ونڄوں، چاہے بازار ہووے، شہر ہووے یا کہیں دوست احباب کے، تاں ساکوں اتھاں چائے پیش کیتی ونڄے۔ اور ایں حوالے نال اڄ اساں موجود ہیں ساݙے تونسہ شہر دے نیو کالج روڈ دے اتے مشہور ہک چائے the hotel, جیندا ناں چانڈیہ ہوٹل ہے۔ اور ایں سلسلے نال ساݙے نال موجود ہن ایں ہوٹل دے مالک حافظ سمیع اللہ چانڈیہ صاحب۔ اساں اڄ انہیں کنے موقف گھندے ہیں کہ اور انہیں کنے پچھدے ہیں کہ انہیں دی چاہ دی کیا خاص بات ہے کہ لوگ اتنی دور دور توں انہیں دی ہوٹل تے آندن اور ہر ٹائم ماشاءاللہ انہیں the hotel بھریا پیا رہندے کہ انہیں دی چائے دی کیا خاص ڳالھ ہے یا او کہ چائے دے وچ کوئی سپیشل چیز مکس کریندن یا کیا کریندن۔ جی اپݨا حافظ صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ حافظ صاحب، ساݙے ناظرین کوں ݙساؤ کہ تساں اپݨی چائے دے وچ ایندی کیا خاص ڳالھ ہے یا کوئی سپیشل چیز مکس کریندے وے یا کوئی ویسے جیویں عام لوگ بݨیندے اونویں ہی بݨیندے وے چائے کوں؟ چاہ دے وچ بھرا سب توں پہلے خالص دودھ ہوندے، اوں توں بعد بھراویں دیاں محبتاں ہوندین۔ ٹھیک ہے۔ تے ایندے علاوہ کوئی چیز ہوندی تہاݙی ہوٹل دے اتے سر؟ ایندے توں علاوہ سئیں ساݙے کول خالص حلوہ ہوندے۔ ٹھیک ہے۔ خالص دودھ ہوندے۔ تے خالص چاہ ہوندی ہے سئیں۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، جیڑھی عوام ساݙی تونسے دی سݨدی پئی ہے، تساں اینکوں کیا پیغام ݙیوݨ چاہسو کہ اتھاں توں اپݨے واسطے؟ انہاں کوں سئیں ایہو پیغام ݙیوݨا چاہسوں، سردیاں ماشاءاللہ چاہ دا ٻہوں ساݙے تونسے ٹرینڈ ہے۔ آ کے ہک واری چاہ ساݙی چیک کرن، پیون۔ ٹھیک ہے۔ انجوائے کرن ماحول کوں وی، چاہ کوں وی۔ ٹھیک ہے جی ناظرین، اے تساں سݨدے پئے حافظ صاحب دی ڳالھ، او آہدے پئن کہ چائے جیویں کہ ساݙے تونسے دا ہک ٻہوں ہی مشہور، مطلب ہے، سردی دا اتار ہے۔ تساں تمام دوستیں کوں اساں وی ہک واری آکھسوں کہ آون چانڈیہ صاحب دی ہوٹل تے تشریف ضرور گھن آون اور اتھاں انہیں کوں انشاءاللہ اچھی کی اچھی چائے ملسی۔ والسلام، شکریہ۔